السلام علیکم تمام تکنے سننے آلے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ جی بالکل، ایسر نے اندر ہی موجود ہاں۔ اج کونسلر چوہدری فرید صاحب آئی رہے، انہاں کی ویلکم کرسن جناب سہگل صاحب، تے انہاں نال سلام دعا کرنا۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام جناب صاحب۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ بہت شکریہ، سب سے پہلے۔ اج نے حوالے نال بہت شکریہ جی۔ اج نے حوالے نال کیا کوئی میٹنگ نا شیڈیول ہے یا کچھ؟ سر، یہ ایک پیار نی ایک میٹنگ ہے چھوٹی جی۔ ٹھیک۔ کوئی کونسلر صاحب نے واسطے۔ ٹھیک۔ جیہڑا انہاں مزار واسطے بڑا کم کیتا، بڑی ایفرٹ کیتی ہے انہاں۔ ٹھیک۔ اساں تو انہاں نا شکریہ ادا نہ کری سکنے، لیکن ایز اے انسان اخلاقی طور پر۔ بالکل۔ اساں چھوٹے جئے ساری دکاندار اساں مدعو کیتے نے، ٹھیک۔ تے انہاں نا شکریہ ادا کرساں۔ ٹھیک ہے۔ یہی مقصد ہے، باقی کوئی سیاسی مقاصد نہیں۔ جی بالکل، چوہدری فرید صاحب نا تقریباً اس بازار کی 45، 50 سال ہوئی گئے نے بنتے ہیں، تے اس نے پر اس نی بے رونقی جی سی، تے انہاں اپنی مدد آپ نے تحت اس کی رنگ روغن کرایا اور باقاعدہ جیہڑے نے انہاں ہر دکاناں پر بورڈ منصب کرایا دکاندار واسطے، تے انہاں نا شکریہ ادا کرنے واسطے چھوٹی جی میٹنگ رکھی گئی ہے انجمن تاجران نی طرفوں۔ تے او تساں کی بنائی تے دسنے آں۔ تکی سکنے ہو سامنے، اے جیہڑے چوہدری فرید صاحب ہوراں اے بورڈ لوائے دے نے، اور اس نے تو علاوہ جیہڑی اے وائٹ رنگ ہویا وا توڑ توڑ اس بازار نے اندر، اے وی جیہڑا چوہدری فرید صاحب ہوراں نی مہربانی ہے۔ یونین کونسل وچ جتھے جی ہوئی سکے چوہدری فرید صاحب ہور ہر بندے نال جیہڑا بہت اچھا تعاون کری رہے۔ تے اے تکی سکنے ہو تساں۔ تے اپنے جیہڑے نا بورڈ انہاں ایک کلر نے بورڈ جیہڑے ہر بندے کی جیہڑا نا بنوائی تے دتے ہوئے نے۔ اے اپرلی جامع مسجد توں گھنی تے مون جیہڑی مدنی مسجد ہے، اتھے تک اے توڑ توڑ بازار ہے جیہڑا نا اے انہاں وائٹ پینٹ کرایا وا، وائٹ ڈسٹیمپر، اور اس نے تو علاوہ جیہڑا نا ہر دکان اگے انہاں تکی سکنے آ سمارٹ ایسر اے وی لگوایا وا۔ اور بورڈ بھی ہر دکاناں اگے جیہڑا لگے آ، اے تکی سکنے آ۔ اے ہے جی چوہدری فرید صاحب ہوراں نی، اج چوہدری فرید صاحب ہوراں نا اے ہے جی اج نا ولاگ، جیہڑے دکاندار ہن، دکاندار حضرات ہن تمام، ایسر پر اج انہاں چھوٹی جی انہاں واسطے ویلکم، خوش آمدید کرنے واسطے اور شکریہ ادا کرنے واسطے ایک چھوٹی جی پارٹی رکھی ہے۔ تے ہن چوہدری فرید صاحب ایسن تے بقایا تساں کی ولاگ بنائی تے وی دساں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ اج نے حوالے نال چوہدری فرید صاحب کی اج ایسر نے مقام پر تساں ویلکم کرنے ہو۔ جی، جی۔ تے کیا کچھ باسو لاسو بھائی؟ چوہدری فرید صاحب کیسے انسان ہیں؟ الحمدللہ جی، بہت اچھے انسان ہیں۔ تکو جی، انہاں بے لوث خدمت واسطے بازار نی رونق کی کتنا دوبالا کیتا۔ ٹھیک ہے۔ جناب، اساں کی بازار کی رنگ کرائی کے دتا نے، بورڈ لائی کے دتے نے جناب۔ ٹھیک۔ بعد شٹر رنگ کرائے نے جناب، انہاں پر سمارٹ ایسر لکھایا نے، ایک خوبصورتی بنائی نے شہر نی ماشاءاللہ۔ ٹھیک۔ اور اس کے بعد کیمرے مزید بھی جناب، انہاں آخیا کہ ٹھیک۔ میں تساں حاضر ہاں جناب، بازار نا کم کرنے واسطے بے لوث خدمت کرن لگے ہیں ماشاءاللہ۔ ٹھیک۔ بہت جناب، اساں خوش ہاں انہاں پر، بہت اچھا کم کری رہے ہیں۔ ٹھیک ہے جی۔ چلو جی، اللہ پاک اس طرح دے ہر بندے کی جنہاں نے اس طرح دی توفیق عطا فرمائے۔ توفیق دے، آمین۔ جی۔ تے اچھے کم کرنے نی اور نیک کم کرنے نی۔ بے شک، بے شک، اس میں کوئی شک نہیں۔ بہت شکریہ جی۔ جی ہاں۔ اے آئے نا وقاص بھنگوروی صاحب، علامہ۔ ہمارے انجمن تاجران کے صدر چوہدری عبدالقیوم صاحب اور جتنے لوگ یہاں تشریف لائے، میں تمام کا تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں۔ اور خاص کر میں اپنے چھوٹے عزیز چوہدری فرید صاحب کا شکریہ ادا کرتا ہوں اور باقاعدہ دو چار الفاظ کے ساتھ میٹنگ اپنا آغاز کرتے ہیں۔ تو نوید صاحب سے گزارش ہے کہ تلاوت کلام پاک سے آغاز کریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم. باقی اساں شکریہ ادا کرنے واسطے صاحب کو یہاں بلایا۔ انہاں نی بڑی ایفرٹ ہے، اور انہاں کم کیتا، اساں شکریہ ادا کرنے خاطر انہاں بلایا۔ میں انہاں دوبارہ پھر شکریہ ادا کرنا۔ تے باقی یہ دوست جڑے شکریہ ادا کرنا چاہنے، 2 منٹ، 4 منٹ، شیخ شفیق صاحب، 2 منٹ واسطے، 2، 2 منٹ، کوئی ٹائم کونی ہے، چلو شارٹ ہی ہے۔ ہیلو۔ جناب شفیق صاحب نا اساں شکریہ ادا کرنے آں جڑا روغن کرایا نے تے اپنا ہاں، مائک پوڑی کنو ذرا۔ بڑی مہربانی۔ بولسن تے مائک کول کرسن، صحیح آواز آنی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ دور ہے نا تھوڑا۔ آئی کوئی نہیں۔ بولو، کیا کرو؟ ہیلو، ہیلو۔ آواز صحیح ہونی چاہیے۔ دوست، میں شیر صاحب گل کریے اس وقت؟ میں گل کریے۔ اور کوئی دوست، کوئی بندہ شکریہ ادا کرنا چاہے، کوئی گل کرنا چاہے، کسا قسم نی؟ طارق صاحب۔ بس اپنی اپنی جگہ ساری تے شکریہ ادا کری چھوڑو۔ شکریہ ادا کرنے ہاں جنہاں بازاراں نا کم کیتا ہے۔ تے انشاءاللہ اساں سارے انہاں نے شکر گزار ہاں۔ شیر صاحب، جی، بسم اللہ۔ جناب فرید صاحب نا بہت شکریہ، جنہاں، ہیلو۔ بولی ہن آواز لے۔ جناب فرید صاحب نا بہت شکریہ جناب، اس سر وچ انہاں کافی کم کرائے نے، جس نے بورڈ بھی لوائے نے، دکاناں رنگ بھی کرائیاں نے۔ اور باقی بھی کافی تعاون کیتا ہے میرا، بہت وقت ہے، ساڑے انجمن تاجراں نے صدر، 2 منٹ جناب، بیٹھے رہو اتھے۔ شریف بھائی، تھوڑا دور۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ میں سب تو پہلاں تے چوہدری فرید صاحب نا بے حد مشکور تے ممنون ہاں، جنہاں اپنا قیمتی وقت کڈھیا تے بازار نی جڑی بورڈز وغیرہ، رنگ روغن وغیرہ، یا اج تے مہینے دو ہوئی گئے، تقریباً ڈیڑھ مہینہ پہلا لگی گئے سن، تے ہن وقت کڈھیا، پچھے انگلینڈ چلے گئے۔ اس نی وجہ تو اساں وی تھوڑے اگے پچھے ہوئے ساں، لیٹ ساں۔ تے اساں نی ہن کمیٹی وغیرہ وی ہن بنی ہے، دوبارہ ہے نا، دو تروں دناں چ فیصلہ ہویا وی تساں کی بلایا جائے، تے اللہ پاک تساں کی ہور عزت دے۔ تے میں اپنی طرفوں پورے بازار نی طرفوں جتنے بھی اساں دکاندار آں اتھے، یہ بولنا ہے کوئی نہیں، جتنے بھی دکاندار اساں اتھے سارے بیٹھے، کچھ آئے تے کچھ شاید نہیں آئے، انہاں سارے نی طرفوں تے چوہدری صاحب تساں بہت ممنون آں، جڑا تساں کہ اساں بازار واسطے کم کیتا۔ اللہ تساں کی ہور روزی رزق وچ برکت دے۔ اللہ کرم کرے، اپنے بزنس ہور عزت وچ اضافہ کرے۔ بقایا اس تو بعد سارے جتنے بھی دکاندار آئے ہوئے ہو، اللہ پاک تساں کی عزت نال نوازے، جڑا اپنا تھوڑا بہت قیمتی وقت ٹائم کڈھیا ہے تے سارے اتھے حاضر ہوئے۔ تھوڑا شارٹ جا ٹائم، صبح نے ٹائم یہ گل بن شروع ہوئی ہے بھئی اج ہی شامی جڑا اساں کرساں یہ میٹنگ کی، کل روزہ، رمضان شریف نا پہلا روزہ، تے تساں ساریاں نے بے حد مشکور تے ممنون آں جڑا اپنے قیمتی وقت جو ٹائم کڈھی تے سارے اتھے آئے۔ ایک باری پھر میں جتنی انجمن تاجراں نے اپنی ساری طرف فرید بھائی، تساں بے حد مشکور تے ممنون آں جڑے تساں اتھے آئے ہو، اپنا ٹائم کڈھے، تے اللہ کرے اساں بھی کوشش کرساں تے تساں بھی ہے، اللہ تساں بھی علاقہ ہے، یہ بازار ہے، یہ بلکہ سب کا۔ تے اللہ تساں کی ہور توفیق دے، اللہ اساں کی تھوڑی توفیق دے۔ چل ٹھیک۔ تے اللہ ہور توفیق دے، اللہ کرم کرے، اساں کی جتنا بازار نا سسٹم ہے اچھے طریقے نال چلائی سکاں۔ اللہ خوش رکھے۔ السلام علیکم۔ بہت شکریہ، بہت شکریہ جناب انجمن تاجراں صدر جناب چوہدری عبدالقیوم صاحب، بہت شکریہ تہاڈا، تساں آئے ہو۔ سارے احباب نا دلوں شکریہ ادا کرنا، ہر ایک بندے نا، ہر ایک نا ناں دینا تو ٹائم لگی جاسی۔ وقتاً فوقتاً جناب سوشل میڈیا نے اپنے ابرار صاحب، مرزا نذیر صاحب، عابد علی چوہدری صاحب، میں تساں تہہ دل نال مشکور ہاں کہ تساں بھی کافی ٹائم اتھا آئے ہو، بہت شکریہ۔ تے وقت نا بھی تھوڑا اذان بھی ہوئی گیا، نماز نا ٹائم بھی ہے۔ تے جناب، 2 منٹ تساں اپنے خیالات نا اظہار کرو۔ بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے جناب نا بہت شکریہ، چیئرمین واجد صاحب، حاجی صاحب، چاچا شفیق، شعیب غزالی صاحب، اس تو بعد ادریس صاحب، جتنے بھی بندے، جتنے دکاندار ہو، جنہاں ناں نہ میں گھنی سکیا، اس تو بعد میڈیا نے دوست جتنے بھی آئے، سب نا بہت شکریہ آئے ہو۔ اللہ تعالیٰ تساں خوش رکھے، عزت دتی ہے، عزت دینا، عزت سنبھالنا، یہ بڑی گل ہونی ہے۔ اللہ تعالیٰ تساں کی اسے طرح عزت نال نوازے، جتنی می تساں عزت دتی، اللہ تعالیٰ تساں اسے طرح رکھے۔ یقین کرو، یہ بازار ہے، اج تو کوئی 6 مہینے پہلے ایک دفعہ میں نکلیا تے میں بازاراں نی حالت تکی تے می فیل ہویا بھئی کہ بازاراں واسطے کچھ کرنا چاہیے نا ہوئے۔ اپنی کوشش کیتی، اللہ تعالیٰ جلے تساں نے ارادے پختے ہوئے ہن، تاں اللہ تعالیٰ تساں نی مدد کرنے ہن۔ انشاءاللہ اساں کوشش کیتی، تاں ہن کچھ کیتا۔ جلے تساں کوشش کرنے ہو، اللہ تعالیٰ تساں نی مدد کرنا۔ الحمدللہ، اج تساں پورے ضلع میرپور چ جاسو تاں تساں نا بازار دویاں لوکاں نال مختلف نظر ایسی۔ انشاءاللہ ماڑے تکر کوئی بھی کم تساں نا ہویا تاں میں حاضر ہاں۔ انجمن تاجران جی ہاں، ٹھیک ہے، میں خوشی ہوئی ہے، ایک کمیٹی بنتی، ایک انہاں وعدہ کیتا بازار نال۔ جلے تساں حلف اٹھانے ہو، تساں ایک وعدہ کرنے ہو، بھئی تساں اللہ کے حاضر ناظر کری تے بازار نے تاجران نا تحفظ کرسو، تے انہاں نی بھلائی واسطے کم کرسو۔ تے الحمدللہ انہاں نا بہت اچھا نام ہے، بہت اچھے کم کرنے ہن، ٹھیک ہے، تے اگے بھی امید کرنا تساں واسطے اے کرسن۔ تے ماڑے لائق کوئی بھی خدمت ہوسی، جتھے بھی آکھسو میں حاضر ہاں، کوئی مالی ہو کچھ ہوسی، جس طرح آکھسو۔ میں ایک اپنا ویژن سی، او پورا کیتا ہوا ہے، انشاءاللہ اگے بھی کرنا رہساں۔ کچھ چیزاں ہونیاں، او وقت بہ وقت ہونیاں، ٹھیک ہے۔ اے جڑا وقت لگا، ایک ٹائم سی اساں نا، ویسے میں تساں جلے کچھ کیتا سی، ایک مہینے نا آخیا سی یا 20 دیہاڑیاں چ اساں کری کنساں، پر ٹائم لگا، رنگ روغن ہوئے، ٹھیک ہے، بورڈ بنتے، الحمدللہ ایک سوہنا ماحول بنی گیا۔ تے انشاءاللہ امید ہے بھائی تساں واسطے اگے بھی اسے طرح کچھ نہ کچھ ہونا رہسی۔ کمیٹی بنی گئی ہے، تے ساڑی شروع دن تو یہ کوشش سی بھائی ایک اچھا نظام چلے۔ تے تساں سارے نا، اسپیشلی جناب نا بہت شکریہ، حاجی صاحب تساں نا شکریہ جڑا احترام کوئی کیتا ہے۔ کوشش کرنے نال حالات بدلنے۔ اے اساں اپنے بچیاں نا فیوچر بنائی رہے ہیں۔ بازار جتنا اچھا ہوسی، اگلی نسل اساں اسے طریقے اوپر میں تساں نا ایک بار پھر شکریہ ادا کرنا، جتنے بندے آئے ہو، اللہ تعالیٰ تساں خوش رکھے۔ تے ساڑے لائق کوئی بھی خدمت ہوئے تے اساں حاضر۔ اے چھوٹا جہا ایک فیلڈ ہے جناب، شکریہ نے۔ اے جناب، اے ماڑے واسطے اے عزت ہے، اللہ تعالیٰ بھی، اللہ نا لکھ لکھ شکر ادا کرنا کہ اے ایوارڈ لبھی رہے نے، ایہہ جے ایوارڈ لبھنا تے ایہہ جے بھراواں کولوں، ایہہ جے کولوں لبھنا، اللہ نا لکھ لکھ شکر ہے۔ یقین کرو، تساں ماڑے واسطے قابل محترم ہو۔ اے ماڑے واسطے اتنی عزت ہے کہ میں سنبھالی رکھاں تے ماڑے واسطے بہت ہے۔ جزاک اللہ۔ جاری ساری ہے۔